الله يصيبك يا زمان الانفتاح، أخطيت في حق الشعوب الكادحة، تهدرت الأخلاق والمعروف طاح، في سوق الأسهم والبنوك المانحة. التجربة اما فشل ولا نجاح، وفرق بين الفاشلة والناجحة. الفاشلة كتبني يذروها الرياح، والناجحة تبقى بكفة راجحة. والناس ما بين المحرم والمباح، أما تجارة خاسرة أو رابحة. واحد يحصل لقمته بعد الكفاح، يطعم حلاوتها ولو هي نافحة، يطعم حلاوتها ولو هي نافحة. واحد يقولها باردة من غير راح، لا طعم فيها لا حلا لا راحة، ذي ما يوردها على العذب القراح، يصبر على مر الكؤوس المالحة. ووجه ما شفته في الايام الشحاح، خله يولي في السنين الناقحة. مرة يضيقها وهي حالك فساح، واحيانا يفقدها وهي في صالحه. المرجله ما هي لمن خذها سفاح، يا ذي حملت الكبر غيرك طالحه. من باح عرض الناس عرضه يستباح، ومن جرح غيره لقيله جارحه. الذيب يحذر لسمع حوله نباح، والثعل تعميه الكلاب النابحه. والطير لا قد صار مكسور الجناح، يصبح فريسة للطيور الجارحه، يصبح فريسة للطيور الجارحه. ومطواها الليل يجلح الصباح، ومن راح اليوم غير البارحة. الله يصيبك يا زمان الانفتاح، اخطيت في حق الشعوب الكادحه. تهدرت الاخلاق والمعروف طاح، في سوق الاسهم والبنوك المانحه. هذا معه فيروس والثاني لقاح، وكل من ماشك بيده لايحه. يصوت جمعه على حضر السلاح، ما ندري الا والبنادق قارحه. يا مجلس الامن انتهى عهد المزاح، الخوف واحد والنساب متراوحه. زمان كان الخوف من غزو الرباح، واليوم يا خوف العناب من شارحه. ما عاد شي حاجة لقلاب الجراح، من ما تبان نقرا عليه الفاتحة. عجينتك يا عاشق الغيد الملاح، لابد تاكل هانيه او ناجحة. إن كان لك وجهة نظر ولا اقتراح، مش شرط تكتب لي ملان الصفحة. بعض المسائل عقدها مثل النكاح، وبعضها في كل وادي شارحة. المعذرة والعفو منك والسماح، يا ذي توضحها وقد هي واضحة. ذي ما يحاسب للفشل قبل النجاح، لابد يتكبد خساير فادحة، لابد يتكبد خساير فادحة.